کتے در دے اس تاج دسر سما زبستا غم پہ جملہ خیدو ورن کلما ستا پہ مخ نصیب شدا دفتر زمان چک دی قدم دناس پکما زمکان رب دی فرش کلی ہا غزے بسورا زمان سر بے قربان کلما کہ ہزار وارش بحر بر زمان ستاد یو اختاد سر بے قربان کلما ایک ہزار وارش بحر بر زمان از چستا پا مزین رخصان شیدا شما مجنون سدے پدغی ہنر زمان استا پا مخ سباشی استا پا زلف پشی اے شکر دوال شو شامو سحر زمان ز محمد امین غیر بار نظار شما ہر چتا لائے دروڑی خبر زمان ز محمد امین غیر بار نظار شما ہر چتا اسرار سے بم دا نبی پاک خاندان تا میں سلام دے ہو بج دیگر مرد میدان تا میں سلام دے اللہ سے الفاظ وقتی ویلیو نماولی کل چے مولانا سے بج دیگر تا میں سلام دے مولانا سے بج دیگر تا میں سلام دے لوے خطیب دا پیخور تا میں سلام دے او دا دیوبانی خائستہ کلی عقیدہ و عقیدہ کے لکا غر تا میں سلام دے دا دیوبانی خائستہ کلی عقیدہ و عقیدہ کے لکا غر تا میں سلام دے پختنوں کے بل سوگدا سے خطیب نشتا پختنوں کے بل سوگدا سے خطیب نشتا ہر زیو پہ منور تا میں سلام دے او دا مفتی قاسم سے کلی بابا جانو دا مفتی قاسم سے بخکل بابا جانو گورے دغ نام ورتا میں سلام دے او جمعیت کے داس نر نر مفتیان شتا دے جمعیت کے داس نر نر مفتیان شتا دے مانسیرہ کے دغ درتا میں سلام دے تقریری خلق عوری نشت قدر دان خلے تقریری خلق عوری نشت قدر دان خلے دا مولانا سے بجلی گر پشان انسان خلے سبحان اللہ ہوئے تقریر یہ خلق اوری نشت قدر دان خلے تقریر یہ خلق اوری نشت قدر دان خلے دا مولانا سے بجلی گر پشان انسان خلے او خلق تقریر یہ پشو قور بجلی گر نشت دے آغا پتے دا خوگ زلنو دا پر ہر نشت دے آغا باطل تچے والا لکا دا غر نشت دے آغا محافل زینت و منور نشت دے دا مولانا مفتی قاسم سے بابا جان خلے دا مولانا مفتی قاسم سے بابا جان خلے
دا مولانا سے بجلی گر پشان انسان خلے دا چ تقریر کیا دوئی گنگو ہی تانوی او پخوا گاج بے بے یادو شان ورشا کشمیری نقش قدم دا مولانا حسین احمد مدنی او وحوال بید تقریر تلد شبیر عثمانی اغانی کدا مولانا حافظ عثمان خکلیم اغانی کدا مولانا حافظ عثمان خکلیم دا مولانا سے بجلی گر پشان انسان خکلیم اور ناست مفتی فرید صاحب مفتی اعظم صاحب دا غرغوشت و شیخ الحدیث ازل مرحم سارا دا محتمم سے دا شیر گل گل دا ارم سارا دا پیخور بکا صاحب سترگی پرنم سارا تل یاد او بے شاہ منصور شیخ القرآن خکلیم تل یاد او بے شاہ منصور شیخ القرآن خکلیم دا مولانا سے بجلی گر پشان انسان خکلیم او ذکر کاو بے ذکر کاو بانی دیو بن قاسم سے ابنانو تویم او مقررین کی خیستا عقیدہ و دیو بندی و پا مذہب کی دا امام اعظم سچا حنفی او تلکا نامی بئی کتلی دا امام لاہوری پخل کی و دا غل جو میا محمد جان خلے پخل کے او دا غل جو میا محمد جان خلے دا مولانا سے بجلی گر پشان انسان خلے او تعلقی و مفتی محمود غلدی مفتیان و سرا او دا صحابہ و نا قربان دا حنفیان و سرا او دا شمس الحق افغانی شال عالمان و سرا دا آسمان ستوری مشایخ و دیو بندیان و سرا دا مولانا سیم عبدالحق پلار روان خکلیم دا مولانا سیب عبد الحق پلار روان خکلیم دا مولانا سے بجلی گر پشان انسان خکلیم آہا غادا شیخ شیرانی شاد ازل آواز شلو آغا پاک کلی عقید کی سر فراس شلو آغا دا شیخ حسن جان دوست راز و نیاس شلو او دا دیو بند و دا حناف تر جمان خلے او دا دیو بند و دا حناف تر جمان خلے دا مولانا سے بجلی گر پشان انسان خلے عبد السلام عارف پی اولی کو بیان خکلیم عبد السلام عارف پی اولی کو بیان خکلیم دا مولانا سے بجلی گر پشان انسان خکلیم.